توں کراچی توں آئیں؟ ہاں جی۔ اچھا، تاں توں اردو ہیں؟ ہاں جی۔ مُن کے رکھ ݙیساں۔ میں تُن کے رکھ ݙیساں۔ نہ، دکان چھوڑ ݙے تے توں اتھاں ٻیٹھی؟ سویر دا میکوں سبزی دا آکھ تے ݙوپہر تھی ڳئی ہے۔ اللہ دی قسم ہے، جھوٹ ٻولیندا پیاں۔ ہک گاہک نہیں آیا۔ جھوٹ بولتا ہے، پورے 100 روپے کمائے صبح سے اس نے۔ او کوڑ پئی مریندی۔ کجھ اللہ دا خوف کھا، اللہ کوں جان ݙیوݨی۔ اے جان اللہ کوں ݙیویں تے کھل میکوں ݙیویں۔ میں جُتی بݨوا تے پیساں۔ کڈھ، جلدی کر، میکوں 100 روپے ݙے، جلدی کر، کڈھ، کڈھ، پیسے کڈھ، رکھو، میں تے سبزی گھن آندی ہاں۔ میرے کول پیسے کوئی نہیں، اللہ دی قسم ہے۔ او ہک سویر دا کوئی گاہک نہیں۔ توبہ، توبہ۔ میکوں پتہ نازو میرے نال جھوٹ نہیں ٻول سڳدی۔ میکوں نہیں پتہ، توں پیسے کڈھ، جلدی کر۔ ایک خسرا آیا تھا اس کے پاس شیر بنوانے، پیسے اس نے دینے تھے، الٹا اس سے لے گیا۔ اللہ دا سمجھ جمیا۔ اور خسرے ہی۔ آ، کوڑ مریندی۔ تیری قسم ہے، میں کوڑ ٻولاں تے توں مر ونڄ۔ جلدی کر، جلدی کر، میکوں چیک کرا۔ او نہ کر کتیا، او کتیا بجے دیا۔ جلدی کر، جلدی کر۔ او کیا، او بغلاں منڈیسی۔ میکوں پتہ ہے، توں خسرے کوں پیسے ݙتے نہیں۔ اڑی، چار ݙینہہ دی زندگی ہے۔ خبر ہے توں مر ونڄیں، میں رنڈوا تھی ونڄاں۔ میں رنڈوا تھی ونڄاں تے توں مر ونڄیں۔ اے تے اللہ ہی ڄاݨدا ہے۔ اچھا، تے ݙوہیں پاسوں میں مراں۔ چھوہرو، تیکوں میں ݙسیندی ہاں کہ کون مردے تے کون رنڈوا تھیندے۔ میں دعا کریندا۔ توں بیوہ تھی ڳئی، تیݙا تاں کجھ کر گھنساں۔ اے رنڈا تھی ڳیا تاں مرے بچاؤ کتھ۔ اے کیا کیتی؟ توں اوئے بلے، اوئے دکان دا خیال رکھیں۔ او میں آندا۔ دکان دا خیال کیوں نہ رکھیسی؟ گھر دا رکھیسی، دکان دا نہ رکھیسی؟ تساں سݨاؤ، سویر دا کوئی پیسہ کمائے یا اسٹوڈنٹ سمجھے کھڑے ہیں؟ 100 روپے کمائے صبح سے۔ جب آپ بیٹھو گے تو میں خاک کماؤں گی ادھر؟ ݙسو کݙاں ساݙی وی پرچی چل ونڄے شاید۔ نمبر تاں ملا ݙیو۔ اے رسی والی آپ پکڑو نا۔ پکڑ تے ملا ݙیو۔ جی پہلے ہیلو سی میں بار میں ݙیو۔ نمبر پچھے۔ ایویں اپݨے گھر the number ملا تے ݙے ݙیندی۔ اے میری اماں نال ڳالھ کر۔ جیڑھی ڳالھ کرنی ہے بھائی، تھیں کرینے ہیں۔ خود ہی ملا لو۔ خود ملا گھناں؟ ہاں۔ ول توں آپ مل۔ تیکوں خود مل سڳدا، اے نہیں ملا سڳدا۔ اے جد میں کنی وی ہے پیا۔ توں گھر ڳالھ کریں تاں ملا ݙیواں نمبر۔ کھچی کیوں؟ سوہݨا جوان پئی دفعہ ݙٹھے۔ چلو جاؤ۔ یا ولا ولی کٹھے پیندے رہسوں۔ ہک تیلی میں لیساں، ہک توں لاویں۔ ایویں ݙو چار تیلیاں لیسوں، ول بھا بھڑک ویسی، ول پاݨی سٹ تے مسمیسوں کڈھ۔ یا سوڑا سڑ ڳیا، یا کھٹا سڑ ڳیا، یا ول اساں آپ سڑ ویسوں۔ اے پکڑ تے اٹھا ہی ݙتا کرو، کوئی کمزور ہی ہوندے۔ ایویں نہ جھٹکے نال نہ، آرام نال، اوں پیار نال آکھ بھئی اٹھی ونڄ۔ چلو۔ اب جاؤ۔ ایویں نہ، پیار نال آکھے سی ول ویساں۔ جاؤ۔ ایویں کیڑھا کتا ویندے؟ یہ پیار نال آکھوں میں؟ گھر ول میکوں اپݨا سامان تاں چاوݨ ݙے۔ صبح صبح آ گیا دماغ کھانے۔ اپݨے والی سم ݙیو، میں اچ پینا۔ ہݨ اے نہ آکھی جو سم بند ہے۔ نہ ݙیو۔ پی گھن گھنساں۔ تھوڑا چوک پے۔ محتاج غریب نوں 1 لکھ روپیہ دیݨ والا۔ ہے کوئی اللہ محتاج جیڑھا غریب کوں 10 روپیہ ݙیوے؟ اوئے وݙے وݙے پیسے منگ، امرے وݙے وݙے پیسے منگ۔ اوئے توں تے روپیہ منگیا ہے، میں تے 10 روپے منگے ہن۔ اوئے میکوں یاد آیا اوئے، اوئے ذرا گھر فون تے کر تے پچھ کہ فریج ٹھیک تھی ڳئی ہے؟ ہیں؟ او ݙے جا یار روپیہ، 10 روپیے ݙے جا۔ اوئے سادے۔ ہاں؟ ہیں وچ تے پیسے ہی کینی۔ پیسے کینی؟ نہ۔ ایویں کر، سامݨے ݙیکھ، او پی سی او والی بیٹھی ہے کہ نہیں؟ او سادے۔ ہاں؟ چھوری ٻیٹھی ہئی۔ ٻیٹھی آ؟ آہا۔ چل ول، فون کرو۔ او باجا، اوئے فون کر وے، فریج والے کوں، مستری کوں، تے نالے جیڑھی گاݙی والا اپݨا مستری ہے نا، ہوں کوں وی فون کر۔ جی بابا۔ فون کرنا؟ ہاں، ہاں۔ پیسے ہیں؟ اسی کوئی ننگے نہ ڳئے سے۔ ڈھک پیسے نے، ڈھک لو۔ بابا جی۔ جی۔ جی، نمبر بتائیں۔ اچھا، اچھا، اچھا۔ لکھو۔ بتائیں نمبر۔ 03 ولا 0 تے 5 ولا 6 ولا 5 ولا 9 ولا 8 ولا 0 ولا 21۔ ایہا نمبر ہے ساݙا۔ یہ لیں، بات کریں۔ ہیلو، او مستریا، او یار، توں ساݙی فریج ٹھیک کرݨ کینی آیا؟ آندا پیا ہے؟ اچھا، اچھا۔ یار، ایویں کر، تیری مہربانی ہے۔ اے تیرے نال ہی او کار والا مستری کھڑا۔ ہاں، ہاں۔ یار، ہوں کوں وی سݙی آ۔ یار، ماݙی نا گاݙی خراب تھی ڳئی ہے۔ ہاں، ہاں، ہاں۔ او ٹھیک کر ویسے۔ ہاں، ہاں، یار، تیری بڑی مہربانی۔ بابا جی، آپ کے پاس گاڑی بھی ہے؟ ہاں، ہاں، ہاں۔ چار ویل والی گاڑی ہے۔ تو پھر چلاتے کس طرح ہیں آپ؟ اسی طرح جیویں ٻئے بندے چلاندے نے، اساں کوئی انوکھی چلاوݨی ہے۔ ݙیکھو نا، میں اندھا، اکھیں نظر کائنی، ہڈ پیر تے سلامت نہیں نا۔ اے لنگڑا تے لولا ہے۔ ہکو تاں نظر آندا ہے۔ بس اے میکوں ݙسی ویندے تے میں چلائی ویندا۔ بابا جی، پیسے۔ پیسے؟ دکھیاں دی ٻیڑی لیندی الارا، مشکل کشا ساکوں تیرا سہارا، دکھیاں دی ٻیڑی۔ کیا ہے تیرے ہتھ؟ کجھ کائنی میں کنے، پتے تھی۔ تیرے ہتھ وچ کیا ہے؟ چھوڑ میکوں، کجھ نہیں۔ ݙکھا میکوں تیرے ہتھ۔ میں آکھیا چھوڑ میکوں۔ میں آکھیا چھوڑ۔ میں تیکوں کہنا ونڄݨ ݙیساں۔ چھوڑ میکوں۔ توں میݙے ہر گھر دی شے ویچ چھوڑی، کوئی شے کونی گھر وچ بچی۔ ہݨ میں تیکوں کونا ونڄݨ ݙیساں، کونا ونڄݨ ݙیساں۔ میں آکھیا چھوڑ میکوں۔ میں تیکوں کونا ونڄݨ ݙیساں۔ میکوں ونڄݨ ݙے۔ میں تیکوں کونا ونڄݨ ݙیساں۔ میں مر ویساں، میکوں ونڄݨ ݙے۔ میری ڳالھ سݨ۔ ہاں۔ ہݨ کتنے دی روٹی ݙیندا پئی؟ اوئے روٹی حکومت تاں کیتی 2 روپے دی۔ اچھا۔ ہاں، اساں 3 روپے دی وچیندے کھڑے ہیں۔ لکھ لعنت تھیوے۔ جو حکومت 2 روپے دی ݙیندی، تساں 3 روپے دی وچیندے کھڑے ہو۔ حکومت لاہور ٻیٹھی ہے، میں اتھاں ٻیٹھا چوک اچ۔ ہاں، اتھوں آندے آندے روپیہ لڳدے نا، ہے؟ ہاں، ݙیکھ سمجھدار تاں ہیں، واہ بھائی۔ اوویں تیکوں عقل کائنی۔ ہاں، ہاں۔ کیا مطلب ہے؟ اوئے، اوئے، چاچا رولا، میرا بکرا، مولوی صاحب مسیت اچ پکڑی پئے۔ اوئے، تیرا ولا رولا پے ڳئے۔ رولا پے ڳئے، میرا بکرا چھڑوا ݙیو کتے والا۔ بکرا پکڑی پئن۔ مسیت اچ پکڑی پئے۔ او مسیت ہے، کوئی تھاݨہ تاں نہیں۔ مولوی صاحب پکڑی کھڑے نے یار، چھری نہ پھیر ݙے میرے کو۔ اوئے اللہ واسطے دا ہائی، اللہ دے گھر چلا ڳئے، توں کیا روندا کھڑے؟ یار اللہ دے گھر ڳئے، مسیت واپس آوے، کتھے ہو؟ اللہ دے گھر ڳیا ہے تے ول کیا تھی پیا؟ ایویں کرو میرے دلاور بھائی، ہاں۔ اے تاں روز دا کت خانہ ہے۔ مگر آپاں ایندا خیال نہ کرسوں، ٻیا کون کریسی؟ میرا خیال ہے آپاں ݙوہیں بھرا ڄلدے ہیں تے ایندا ٻکرا چھڑوا۔ او تے ٹھیک ہے یار۔ تہاݙا بھلا کرے، ونڄو یار۔ پر ہݨ مولوی صاحب ہن بڑے سخت۔ توں نہ ونڄیں۔ میں نہیں ویندا، میں ٻاہر توں ٻاہر کھڑسیں، کیونکہ توں انگریز ہے، میں مسلمان ہاں۔ واہ، واہ، واہ۔ اوئے ونڄو یار، انگریز ہو یا مسلمان ہو، میرا ٻکرا گھن آؤ یار۔ ونڄو مولوی صاحب، پتہ نہیں ٻکرے نال کیا کریندے پئے ہو۔ کون ہے بھائی؟ راجو۔ ہاں، لنگھ، لنگھ، کھلے پئے۔ راجو، تیں پچھلے پیسے نہیں پڄائے۔ چنڳا چھجورا توں آ ڳئیں۔ یار، پیسے تے آندے ویندے آخر میکوں پوری ݙے ݙے یار۔ پہلے میرے پچھلے پیسے تے ݙے۔ یار، پیسے بعد وچ وی آ ویسن۔ میں مر ویساں، میکوں ہک پوری ݙے ݙے یار۔ میرے دی میرے سنگ مر ونڄ، میرے پچھلے پیسے ݙے۔ خدا دا واسطے میکوں ہک پوری ݙے ݙے یار، میکوں ہک پوری ݙے ݙے۔ پوری چاہیدی نا؟ پوری تاں تیکوں مل ہی ویسی۔ پہلے کم تاں میݙا کر۔ میں تیݙا ہر کم کر۔ کتی چا تے، جیویں کتا چا تے آمدے۔ پوری تاں تیکوں ݙے ہی ݙیساں میں۔ میں تیکوں پوری ݙیسیں۔ شرم کر، شرم۔ اے توں ادا کیا کریندا پئیں؟ ہک پوڑی دی خاطر انہاں لوکاں دے توں پیراں چ ڈھٹھا پئیں۔ ہوش کر۔ توں ونڄ، توں اتھاں کیا کرݨ آ ڳئی؟ ونڄ توں، ونڄ توں اتھوں، ونڄ توں اتھوں۔ خدا دا واسطہ، میکوں پوڑی ݙے ݙے۔ توں تاں آہدا ہاویں، میں تاں گھر دی ہک ہک شے ویچ چھوڑی اے۔ اے جیہا ہیرا توں لکائی کھڑیں، اے کتھوں آئے؟ دیرے تے آویں، ہک پوڑی کیا نا، لکھ پوڑیاں تھیسن، اتھائیں ڳالھ تھیسے۔ لڳدے ہݨ میکوں وی دیرے تے ونڄݨا پوسی۔ ڄل راجو راکڑا دیرے تے ڄل، پوڑیاں دی آفر تھی ڳئی، خوش تھی ونڄ، کیوں روندا کھڑیں؟ پہنچ دیرے تے۔ ڳالھ سݨ وے نشیا۔ او پیار ہک بعد کریں، پہلے میری ڳالھ سݨ۔ تساں بھونکو، تساں بھونکو۔ اوئے، اڄ تاں اسیں کوں چھڑوا آئے ہیں تیرے ٻکرے کوں۔ تے آئندہ اے مسیت اچ ڳیا نا، تے مولوی صاحب حصہ کوں نہ لین، او آکھے میں کہہ ݙیساں۔ او نشیا، اے مسیت وڑ کے مینگ نہیں کریندے، ناپاک کریندے جگہ کوں۔ ہاں، سمجھی ڳالھ؟ ہیں سانگوں میں مسیت نہیں آندا، تساں ٻدھ بھی لیندے وے۔ ہݨ آئی نا۔ حرکتاں نہ پئے کرو۔ اے میݙا لاڈلا، میݙا پیارا ہے، میݙا کون ہے؟ لاڈلا، تیݙا پیو ہے۔ بندے دا پتر بݨے، نہ توں مسیت ونڄݨے، نہ میں ونڄݨے۔ ہݨ آئی نا مسیت وڑیا، تے میں ول نہ ݙیساں۔ نہ سئیں، میݙا پورا خاندان مسیت نہ آسی۔ نہ، ایݙا جو اوکوں چمی وینے، اے بوا دا پوتری۔ اے میݙا صدقے دا ٻکرا، او صدقے تھیواں۔ صدقے دا ٻکرا۔ بس، بس۔ بس۔ چھڈ ݙیو اوکوں۔ نہ وی۔ نہ اے آسے نہ میں آساں، ونڄو۔ ونڄو تساں۔ چلو، چلو۔ ڳالھ سݨ اوئے۔ کتے دا پتر، میں تیکوں آکھاں میݙے کنے پوڑی گھن آ، توں ول مسیت اچ ڳیا پیا۔ تیݙا پیو زیادہ ہی مسیت اچ کݙاہیں ڳئے؟ تیں کنوں تاں میں چنڳا، میں عید دی عید وی کدی مسیت اچ ݙٹھی۔ میں کہیں نال ڳالھ کرے نہ کراں، توں اڳوں طبلے مریندیں میݙے کوں۔ کتے دا پتر، ݙیکھ رے، ونڄ سہی، ونڄ سہی۔ تیکوں نیت نہیں۔ چل آ ڄلوں، چنڳی جئی ٻکری ݙیکھداں تیݙے کیتے وی۔ ہاں۔ او، میں تاں سکدا ودا ہم تیݙے کیتے۔ آ۔